علیکم ویور کیویں حال ٹھیک ہو طبیعت صحت امید کرنا تو سارے خیر خیریت نال اللہ سبحانہ اللہ دے فضل تے کرم نال بالکل ٹھیک ویور میں پچھلی ویڈیو دے وچ ایک شارٹ بھیجا کہ چاول مشین کپے دی ودی تے اون دے تے تو بڑے ویو آئے بڑی اون دی سپورٹ کیتی تے میں کہ اون نا تے نال چاولاں دی کٹائی شروع ہوئی مشین چل دی ودی میں کہ تو ویور ان کو نا پورا اون دا پروسس کم کہ کیویں او بڑائیں دی تے کیویں کپے دی ویڈیو دے نال جڑا رہنا جہاں اج تک چینل کو سبسکرائب نہیں کی تو وہ ضرور سبسکرائب والا بٹن مارو تو بلا اج دی مزار ویڈیو شروع کریں مشین میرے نزدیک آدھی پی تھا کو سارا میں دکھاں کیویں وہ کپین دی والا کیویں وہ چاول جان دے ٹوٹے ہوئے چاول اے سامنے نکلدی پے اے چیک کرو چاول خالی کریں گے کٹھے تھے رہنے وی تھا امرود باغ جمے زبردست امرود لگے پہ یہ پلانٹ ہے جی کو مشین کٹائی کریں گے مشین اتنا کرتی میں کہ چلو اتوں کو تک ویڈیو دکھا پھر جان دے ٹوٹے ویڈیو پوری ڈٹھی کرو تو چینل کو ضرور سبسکرائب کیتا کرو سارے سبسکرائب کرنا سارا کچھ ہی نہیں تھا میرا تو فائدہ تھی نا لیکن اصا پاکستانی قوم وہ اسی قوم ہے یقین کر کے فائدہ اصل نہیں چاہتے بور لگا پی بھری میں آن دی ہاتھ پی ہے یقین جان کون بھی اور چیک کرا بالکل میرے سامنے آ گئی ہے بچوں کا کام چیک کر یہ چیک کرو ایسے چاول تلے کتنا زیادہ یہ اتنا سارا چھوٹا جہاں ٹکڑے تو انہیں ڈرائیور تو کمال اتنے مشین پہ جینا جینا سب تیری زندگی کی خیر ہے تو آخری ہے
5 ਮਿੰਟ ਲੈਣ ਇਸ ਇਸ ਪਲਾਟ ਤੇ 5 ਮਿੰਟਾਂ ਦੇ ਪਲਾਟ ਕੋਈ ਤੁੰਬ ਕਰਾ ਕੇ ਦਿੱਤਾ ਇਸ ਯਕੀਨ ਕਰੋ ਜਾਨ ਦੇ ਟੋਟੇ ਉਹ ਫਾਈਨਲੀ ਸਾਰਾ ਪਲਾਟ ਫਾਈਨਲ ਕਰ ਛੋੜ ਉਹ ਪਰਲੀ ਸਾਈਡ ਪਲਾਟ ਫਾਈਨਲ ਕੀਤਾ ਸੇਵ ਹੁਣ ਤੱਕ ਦੇਖਿਆ ਨਾ ਕਹਿੰਦੇ ਜਦ ਚਾਵਲ ਉਹ ਥੀ ਵੈਂਦੇ ਇੱਕ ਫਲ ਨਾੜ ਦੇ ਥੱਲੇ ਸਾੜ ਦਿੰਦੀ ਹੈ ਜਿਹੜਾ ਚਾਵਲ ਬਜਦੇ ਉਹ ਆਪਣੇ ਅੰਦਰ ਸਟੋਰ ਕਰੇ ਨਹੀਂ ਰਹਿੰਦੀ ਜਿਸ ਟਾਈਮ ਇਹਦਾ ਉਹ ਸਟੋਰੇਜ ਬਰਾਬਰ ਹੋਵੇ ਨਹੀਂ ਇਹ ਵੇਲਾ ਉਹਦੇ ਵਿੱਚ ਟਰਾਲੀ ਦੇ ਖਾਲੀ ਕਰਨ ਦੀ ਅਸੀਂ ਇਹਦਾ ਇੱਕ ਸਿਸਟਮ ਗਲਤ ਲਾਇਆ ਨੇ ਜਿਹੜੇ ਬੈਲਟ ਲਾਏ ਨੇ ਨਾ ਬੈਲਟਾਂ ਦਾ ਸਿਸਟਮ ਇਹ ਸਹੀ ਨਹੀਂ ਹੈ ਬਾਕੀ ਮਸ਼ੀਨ ਸੈੱਟ ਲੱਗੇ ਨੇ ਬੈਲਟ ਸਹੀ ਨਹੀਂ ਟਰਾਲੀ ਆਉਂਦੀ ਪਈ ਨਾ ਜਾਨ ਦੇ ਟੋਟਿਓ ਉਮੀਦ ਕਰਿਆ ਨੇ ਕਿਹਾ ਜੀ ਛੋਟੀ ਵੀਡੀਓ ਤੱਕ ਅੱਛੀ ਲੱਗੀ ਅਸੀਂ ਜੇ ਵੀਡੀਓ ਅੱਛੀ ਲੱਗੀ ਚੈਨਲ ਨੂੰ ਜ਼ਰੂਰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰ ਦਿਓ ਆਉਣ ਵਾਲੀ ਵੀਡੀਓ ਤੱਕ ਮੈਂ ਕੁਝ ਇਜਾਜ਼ਤ ਆਪਣਾ ਬਹੁਤ ਸਾਰਾ ਖਿਆਲ ਰੱਖਿਆ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼